580 کی۔ 580 چیک کر۔ ہن اس نے اندر میں تساں دسنا شکار۔ آئی جو، آئی جو، آ جو، آ جو۔ تکو جی شکار منگلا ڈیم نا۔ کیسا لگا؟ مرغابی تکی ہے نا جانی پی پانیاں چوں، صحیح تیراکی کرنی ہے۔ 1242 اور پانی تکو جناب، بالکل صاف ہوئی گیا وے۔ اتھوں اے روڈ ہے، اساں جانے ہونے ساں، روڈا نی بجری پئی ہوئی ہے، تکو ہاں پانی بالکل شیشے ہوئی گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پیو ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ اج ہے 10 اکتوبر 2025 اور جمعے نا دن۔ ماڑی طرفوں تساں ساریاں کی جمعہ مبارک۔ اپنیاں دعاواں چ میکی لازمی یاد رکھے۔ سب تو پہلے تساں کی نیوز دیاں کہ منگلا ڈیم نا جڑا لیول ہے، او 1242 ہوئی گیا ہے۔ ویسے تاں تساں نارمل سننے ہوسو سارے پاسوں کہ جی منگلا ڈیم فل ہوئی گیا، لیکن کل شامی 6 بجے نے جڑے اعداد و شمار سن، اس لے جناب پریس ریلیز جاری ہویا کہ منگلا ڈیم جڑا 1242 پر پہنچی گیا ہے۔ اور اس لے کیا جناب سارے پاسے صورتحال ہے، او وی تساں کی دساں۔ اور سب تو پہلے تساں کی لے کے جلساں اج میرپور سائیڈ نی ٹاپ اپر، اور تساں کی دسنے آں کہ میرپور سائیڈ نی ٹاپ اپر اج کیا کم ہوئی رہیا ہے۔ اور پھر جناب تساں نال دوبارہ ملاقات ہوسی منگلا ڈیم نے کنارے، اور تساں کی مختلف جگہ اپروں منگلا ڈیم نا جڑا ویو ہے نا، او وی تساں کی کراساں کہ جس لے 1242 پر پانی ہونا تے پانی کس جگہ پر اچھنا ہے۔ تے اچھا، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ چینل پر نویں ہو تو چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو۔ تے ویلکم آخنا تساں کی اج نے نیو ولاگ رٹھوعہ ہریام برج نیو اپڈیٹ اچ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ بڑا خوبصورت جا موسم اج نا۔ کرین جڑی ہے وہ ایکٹیو ہے اس لے، اور اتھوں تکو ہاں تساں ویو۔ اے تساں بڑے بیم نا جڑا نا او ویو تکن لگے ہو ٹاپ والی سائیڈ اپروں۔ اور ہن میں تساں کی لے کے جائی رہیا واں اس جڑا ٹاپ ہے نا، اس نی جڑی باہر والی سائیڈ ہے نا کارنر، اور اتھا جناب کیا کم ہوئی رہیا ہے، اے جناب ہن پہنچی کے اتھے ہے تے تساں کی نال دسنے وی آواں تے نال جناب تساں کی پورا گائیڈ کرساں کہ اے کیا کم ہوئی رہیا اور اس نا کیا مقصد ہے۔ اس تو پہلے وی میں سٹارٹنگ وچ کافی دفعہ جڑا ہے کیبلاں وغیرہ پئیاں سن، تساں کی سارا پروسیس دسیا سی، لیکن اج نا جڑا پروسیس ہے نا، او بہت زبردست ہے اور بہت زیادہ ایک اہم حصہ ہے اس پل ہے نا۔ تے اتھوں تساں تکن لگے ہو کہ فولڈنگ جڑی ہے نا، او تے کنٹینیو لان لگے ہوئے۔ اچھا، ہن جلنے آں باہر آلی سائیڈ۔ ہن تساں تکن لگے ہو سامنے ویو اسلام گڑھ سائیڈ نا۔ اور جڑا آخری ٹرازم ہے، اس نے اپروں جناب تکو کیا جا ویو بنی رہیا۔ اور پانی نا لیول جڑا ہے، او تاں 1242 پر ہے پہنچے آ۔ اور تکو اتھوں کیا جا زبردست جیا ویو لگن لگے آ۔ اور اے جناب پانیاں نا ویو وی تساں کی تکایا ہوا ہے اور اسلام گڑھ سائیڈ نا ویو وی تکایا۔ اور ہن میں جناب تساں کی دساں کہ اج میرپور سائیڈ پر جیہڑیاں کیبلاں پئیاں سن نا، اے سامنے تساں تکن لگے ہو۔ اے اس نا جیہڑا سٹارٹنگ جیہڑا پروسیس سی، او وی میں تساں کی دسیا سی۔ اور انہاں کیبلاں کی جناب اج جیہڑا وے او سٹریس کرن لگے۔ اک پمپ ہونا وے، مشین ہونی ہے، اس نے ذریعے جناب انہاں کی جیہڑا وے او سٹریسنگ کرسن۔ اور اس پلا نی جیہڑی سٹرینتھ ہے نا، اس نے وچ اے مزید اضافہ ہوسی۔ اور جس طرح کہ میں تساں کی دسیا سی کہ اس تو پہلے جیہڑے بیم بنتے نا، ہر بیم نے اندر جیہڑیاں نا او کیبلاں پئیاں ہونیاں نا، انہاں کیبلاں کی جس لے او بیم فائنل ہوئی جانا تے فیر انہاں کی سٹریس کرنے اور فیر اس بیم نی جیہڑی مضبوطی ہونی ہے نا، او وی ودھی جانی ہے اور جیہڑا بیم ہے او اپنی جگہ پروں ہلنا نہیں ہے۔ ٹھیک ہے، اے سارا تساں تکن لگے ہو اس سائیڈ اپروں کیبلاں۔ اور جس لے انہاں کیبلاں کی سٹریسنگ کرنے نا، فیر انہاں نے اوپر جیہڑا لوڈ ہے نا، او پئی جانا ہوئے، اور جیہڑا بیم ہے، اے اپنی جگہ اپروں ہلنا نہیں ہے، بس اسے جگہ پر فکس ہوئی جانا ہوئے۔ خدا نہ خواستہ اگر کوئی اس نے پر زیادہ لوڈ وی ہونا ہے یا کوئی جھٹکا وغیرہ وی لگیا نا، تو اے اپنی جگہ پر فکس رہنا ہوئے۔ اچھا، ہن میں تساں کی دوسری سائیڈ لئی کے جلنا واں اور اس سائیڈ پر تساں کی جناب نا سارا ویو تکاساں۔ اور ادھروں جناب اوور آل موسم نی صورتحال تساں تکن لگے ہو کہ بڑا زبردست موسم ہے اور دھپ جیہڑی ہے نا ہن اتنی تیز نہیں رہی جتنی پہلے سی، لیکن فیر وی گرمی اجے جیہڑی ہے نا دن نے ٹائم او تھوڑی بہت ہے وے۔ اے تساں ویو تکن لگے ہو جناب، اے کیبل سٹریسنگ نا جیہڑا پروسیس ہے، او کنٹینیو ہے، اور جتنیاں وی کیبلاں انہاں کی ہن جیہڑا نا او سٹریسنگ کرسن۔ اے سامنے تساں تکن لگے ہو کہ جیہڑا نا اک پمپ لگیا ہوا ہے اور اس نے اوپر پریشر جیہڑا نا او اس نا بلڈ کرنے نی تھے۔ اے تکو ہاں۔ اے تساں تکن لگے ہو ویو رٹھوعہ ہریام برج میرپور سائیڈ، اور جیہڑا بڑے بیم نے اندر کیبلاں پئیاں سن، انہاں نی سٹریسنگ نا جیہڑا پروسیس ہے، او کنٹینیو ہے۔ اور فیر تکو اگوں جیہڑا چیک کرنے کہ انہاں نی سٹریسنگ جیہڑی ہے نا، او کس لیول پر کرنی ہے، اور اگوں ناپنے اور فیر مڑی کے او دوبارہ دسنے، اور فیر اس طرح باری باری جتنیاں وی کیبلاں نا، او ساریاں جیہڑیاں نا سٹریس کرسن، اور اس نے نال اس پلا نی جیہڑی سٹرینتھ ہے نا، اس نے وچ اضافہ ہونا ہے۔ اور ایہہ کیبلاں جیہڑیاں نا، ایہہ اوپر چھت وچوں وی جاسن۔ تھلے کر کے۔ ایہہ کیبلاں سن جیہڑیاں بڑے بیم نیاں سائیڈاں پر پئیاں، اور اسے طرح جیہڑا چھت ہے نا، جیہڑا اس نا ہن جیہڑا ہن تیار ہون لگا جس پروسیس، اس نے وچ وی میں تساں کی ولاگ وچ تساں کی دسیا سی کہ جیہڑے پائپ پائے سن اور دوسری سائیڈ اپروں اندر آلی سائیڈ پر جیہڑا نا بلو کیپ دیاں سن، او سارے میں تساں کی دسے سن کہ 10 کیبلاں جیہڑیاں نا، او اس نے چھت نے ذریعے جاسن اور ایہہ گینتری نال ہی چلسن اور جاسن جناب اسلام گڑھ سائیڈ پر، اور فیر اس طرح ایہہ جیہڑا چھت ہے نا، اس نے اندر وی اسے طرح کیبلاں پیسن اور فیر اسے طرح انہاں کی وی سٹریسنگ کرسن۔ 79۔ اے تکنے پیو۔ ہر چیز جیہڑی ہے او نوٹ ہوئی رہی ہے، اور ایف ڈبلیو او نے جتنے وی آفیشلز ہن، او سب جناب اتھا موجود ہن، اور انہاں نی موجودگی وچ، اور نیسپاک نے جیہڑے ترجمان ہن، او وی جناب اتھا موجود ہن، اور انہاں نی جناب سامنے ایہہ سارا پروسیس جیہڑا ہے کیبل سٹریسنگ آلا ہوئی رہیا ہے اج، اور ایہہ بڑا یونیک جا ویو تساں تکن لگے ہو۔ اور میں تساں کی رٹھوعہ ہریام برج نی ہر اپڈیٹ جیہڑی ہے، او تساں کی دئی نا میں۔ اور ایہہ وی تساں تکن لگے ہو کہ جیہڑیاں کیبلاں پئیاں سن اج جناب، انہاں کی سٹریس کری رہے ہن، اور ایہہ کیبلاں جناب کنٹینیو چلسن اگے وی۔ اور اس طرح ایہہ سارا پروسیس جیہڑا ہے اج نے جناب دن وچ کمپلیٹ کرسن، اور فیر کیاں کہ بڑے بیم نا جیہڑا چھت ہے، او سٹارٹ ہوئی جاسی، اور فیر اس نے اندر وی اسے طرح کیبلاں ہوسن انشاءاللہ۔ نیکسٹ جس لے، جس دن چھت پیسی نا، اس دن میں تساں کی جیہڑا نا او سارا ویو وی تکاساں، اور جس لے کیبلاں ہن چھت آلے سائیڈ پر پیسن نا، او ویو وی تساں کی دساں کہ کیبلاں فیر دوبارہ توں چھت نے اندر پیسن اور فیر انہاں کی وی سٹریس کرسن، اور او کیبلاں جیہڑیاں کنٹینیو جاسن اگے گینتری نے مشین نے نال نال۔ 108۔ دوواں سائیڈاں پر باری باری اے مشین لائی کے تے انہاں نی جیڑی ہے نا او سٹریسنگ ہوئی رہی ہے، اور اس طرح ون بائی ون جتنیاں وی کیبلاں نا انہاں ساریاں کی سٹریسنگ کرسن، اور پھر اس تو بعد جناب اے سارا مرحلہ جیڑا وے او مکمل ہوئی جاسی۔ کوئی بھی پل بننا نا، اس نی اے اک ریڑھ نی ہڈی جیڑی ہونی ہے، او ہونا وے، اے جیڑیاں کیبلاں ہونیاں ہن، پھر انہاں نی سٹریسنگ نا جیڑا پروسیس ہونا وے، کیونکہ سمپل جیڑے بیم ہونے نا، او اوپر ٹاپ اپر نہیں رکھنے، او ہلی وی جانے، لیکن ہے کہ جتنے بھی بیم پے ہونے نا، انہاں نے اندر اسی طرح کیبلاں ہونیاں ہن، اور انہاں کیبلاں کی پھر جس لے او بیم فائنل ہوئی جانا، پھر انہاں کی سٹریس کرنے، اور اس طرح او اپنی جگہ پر جیڑا نا، او فکس اپنی جگہ پر بیٹھے رہنے، جس جگہ پر او بیم رکھنے، اسے جگہ پر رہنا وے اور اتھوں ہلنا نہیں ہے او۔ اور اس نی مضبوطی جیڑی ہے، او وی ودھی جانی ہے، اور اس نے اپر جتنا وی لوڈ ہونا، او وی برداشت کری سکنا وے۔ ٹاپ والی سائیڈ اپر تساں ساری صورتحال تکی ہے، بہوں جناب اج یونیک انفارمیشن سی اور سارا یونیک کم ہوئی رہیا سی اج، اور سارا میں تساں کی دسیا وے۔ ہن پہنچی آیا جناب منگلا ڈیم نے کنارے۔ تکو جناب ویو بیس آلی سائیڈ اپروں۔ اور اے پہلا جیڑا پلر ہے نا میرپور آلی سائیڈ اپروں، اور بالکل جیڑا اس نا نشان سی نا، اس نشان نے اوپر پانی آئی گیا۔ اے تکو۔ ادھروں پانی ہن بالکل ٹاپ اپر آئی گیا وے۔ پہلا جیڑا پلر ہے نا، اس نے برابر تک پانی آئی گیا وے۔ مرغابی تکی ہے نا جانی پی پانیاں چوں، صحیح تیراکی کرنی ہے۔ اس جگہ پر میں تساں کی لاسٹ کافی ٹائم جیڑا نا نشان دسیا سی کہ اس جگہ پر جیڑا نشان رہنا، لیکن ہے کہ تکو اج او جگہ جیڑی ہے نا بالکل پانیاں نے اندر آئی گئی ہے۔ اے تکو پارلا پلر وی۔ 1242 اور پانی تکو جناب بالکل صاف ہوئی گیا وے۔ اتھوں اے روڈ ہے، اساں جانے ہونے ساں، اے روڈا نی بجری پئی ہوئی ہے۔ تکو ہاں پانی بالکل شیشے ہوئی گیا۔ فشنگ آلے جیڑے جناب، او تے صبح صبح پہنچے ہونے نے۔ اے تکنے پیو۔ اس مچھوے نے اندر شکار موجود ہے۔ اے تکو ہن اس نے اندر میں تساں دسنا شکار۔ آئی جو، آئی جو، آ جو، آ جو۔ یرا بسترا چکو نا۔ تکو جی شکار منگلا ڈیم نا۔ کیسا لگا؟ وہ ہلی زندہ ہوا میرا خیال ہے، وہ تکنے پیو، منہ سنا دیکھو۔ تکے منگلا ڈیم نا شکار۔ اج انہاں باقی جیڑیاں بوٹاں نا، انہاں وچ وی ہن، کیاں کہ کاں انہاں نے چفیرے پھرنے پے، راتاں نی کھٹاں شٹاں انہاں اپر سٹیاں نا۔ اے راتی گئے سن جناب، تے ہن واپس آئے تے ساریاں نے اندر اس طرح شکار پیا ہویا۔ کچھ ادھروں تک اک بوٹ ہور جائی رہی ہے، اسے طرح اک بوٹ ہے نا ککراں نے پچھے کھلتی ہوئی ہے، تے کی ایہہ جیہڑا آفیشلی الاؤ ہونا انہاں کی، جیہڑا ٹھیکہ ہونا وا منگلا ڈیم نا، او فیر جیہڑا نا اتھوں مچھیرے جیہڑے نا او ہائر کرنے ن، پنجاب وچوں اچھنے ن، او فیر اتھے آنی کے شکار کرنے ن۔ اے تساں تکن لگے ہو بن آلی روڈ، ادھر تساں تکن لگے ہو منگلا ڈیم، اور سامنے تساں آبادی تکن لگے ہو جناب چندرالہ نی۔ ڈھیری تھتھال وی اسی آخنے، اور اتھوں جیہڑا نا اے لنک اندر ہونا ہوئے، اے پچھانی ہے کیہڑی جگہ وے؟ اے جناب ماڑا رستہ وے۔ اے میں جس دن پانی اتھا آیا سی نا تے میں تساں کی دسیا سی، اور اج تک او، اس تو بعد فیر اس سائیڈ اپر جیہڑا نا گھٹ ہی اتفاق ہویا اچھنے نا۔ تے اج میں اتھوں گزری کے اگے جائی رہیا ساں سنگوٹ آلی سائیڈ اپر، تے میں تکیا تے میں آکھیا تکو جی اساں اس رستے پروں گزری کے جانے ساں۔ او سامنے اپر تکو جی تھتھال، اے پرانا تھتھال وی اسی آخنے۔ اے سامنے تساں کی گھر اپر نظر اچھنے نا پے پٹھے نے پارلے پاسے۔ اے اتھا جائی کے روڈ ٹچ ہونی سی۔ اور ادھر تکو ہن پتہ چلنا کہ اتھا کوئی روڈا نا نشان ہی کونی۔ اور سارے پاسے پانی پانی، ادھر وی اور ادھر وی۔ اور اتھوں تکو تساں روڈ ہن۔ اے جیہڑا نا کنکریٹ نا ٹوٹا بنتیا سی، لیکن اس تو اگے نا جیہڑی اے روڈ بنتی ہے نا، اے لک نی روڈ بنتی ہے، تکنے پیو۔ اے ہن پتہ نہیں کتنا ٹائم لگسی، اے پانی جس لے اتھوں لہی جاسی تاں فیر اے روڈ جیہڑی ہے خالی ہوسی، تاں فیر اتھوں جناب اساں سفر کری سکنے آں، کیونکہ اے جیہڑا نا شارٹ رستہ سی، میں اس روڈا اپروں بہت زیادہ آیا واں، پل آلی سائیڈ اپر جانے واسطے وی اور ڈیم آلی، کیونکہ اتھوں ڈائریکٹ نکلنا سا گھر آلی سائیڈ اپروں اور اتھوں سیدھا بننے پر ٹچ ہوئی جانا سا، لیکن ہن او پھری کا جانا پینا میں جناب، پرانی چنگی فیر نویں چنگی اور ادھروں پھری کا اچھنا پینا میں۔ اے تکیا سارا ویو، اے 1242 نے مناظر ہن جناب۔ اے سی اج نا ولاگ۔ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ رٹھوعہ ہریام برج نی اج نی تازہ ترین اپڈیٹ وی تساں نال شیئر کیتی ہے اور مختلف جگہ پر تساں کی پانیاں نا ویو وی کرایا ہوا ہے۔ تے اسے نال اج نے ولاگ اتھی اینڈ کرساں۔ چینل پر نویں ہو تے چینل کی سبسکرائب کری کنو اور بیل آئیکن کی لازمی پریس کرو اور اس ویڈیو کی زیادہ سے زیادہ شیئر کرو۔ تے اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔